بيهو، خير تان هوڙي ٻڪر منهنجو کاڌيون ته بيهو، پوليس اچي ته حساب ٿيندا، فيصلا ٿيندا. اچي تنهنجي پوليس، ڏسو هي اسان جو ڪو پهريون ڪم آ ڇا؟ هي بابا اسان جي ابن ڏاڏن جو ڪم آ واپار جو. اچي تنهنجي پوليس، ڪاٿي آ تنهنجي پوليس؟ ڪهڙي پوليس هتي بيهو هتي. ها گهراء گهراء بيٺا آهيون اسان گهراء. ڪٿي آهن چور؟ ڪاٿي آهن؟ صاحب هي چورن تان هڪڙو ڇو آيا؟ مان هڪڙو لکن جو مٽان، منهنجو صاحب مان سان گڏ آ، هن جي ڇانو ۾ مان ڪم ڪندو آهيان. تنهنجو صاحب ڪاٿي آڙي؟ تو جهڙا اسان روز چاريندا آهيون، ائين گاهه ڏيندا آهيون توهان جهڙن کي جيئن ٻڪر کي لوسڻ. اڙي مان کي ڊسٽرب نه ڪيو اسان جي صاحب کي، بهتر اهو اٿو توهان سمجهي وڃو نه ته مان صاحب کي جيڪو آهي نه هروڀرو مون کي تڪليف ڏيڻي پوندي صاحب کي. تنهنجو صاحب آهي ڪاٿي؟ اڙي صاحب کي ڊسٽرب نه ڪيو، هروڀرو صاحب جيڪڏهن تڪليف ڏيندؤ نه صاحب کي ته زلزلا اچي ويندا، قيامت اچي ويندي، زمين لڏي پوندي، آسمان هيٺ لهي ايندو، صاحب کي لڳي ٿو مون کي تڪليف ڏيڻي پوندي. صاحب صاحب نڪري اچو چور. صاحب چور. دل ته چئي ٿي مان هڪ هڙ ۾ صاحب تي لڙڪي ٿو کڻي پري ٿي پري ٿي ته ڏسان. هو ڇا؟ ڪٿي آ تنهنجو صاحب؟ ڪڍيس. صاحب ڪٿي آ؟ ڪٿي آ صاحب؟ صاحب جو ڪمرو آ، هن سان ڪري اي سي ٿو صاحب مان گهر جاڻي قرآن کي مرجائي مان ڌڪ جو ڪچو آيو مان ڪڏهن چورن سان وڙهي وئي نه صاحب جي ڪري آيو آ. ڪڍ صاحب کي ڪڍ. الله ڪري صاحب هجي هوندو ته اهڙن ۾ اچو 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 تم اندر اچو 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 صاحب چور ويا صاحب مان نه ٿو وڃي سگهان. او مون مون کي ٿو ٿو ماران تون ته ڀڄي وئين نه. منهنجي ڳالهه ٻڌ، هاڻي ڏيون ٿا هلي صوبيدار کي ڌم، ٻيهر ڪنهن چور جا اڳت نه وٺندا. اچو. نو نو نو.